کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر. هاء هاء محبوب جي تعريف جو ڇا انداز ۽ ڇا بيان آهي. لطيف سائين کان وڌيڪ ٻيو ڪير ٿو اهڙي تعريف ڪري سگهي. محبوب جيڪا ڌرتي تي ٽلي پيو، هلي پيو، اکڙيون پيو کڻي ٻاجهه ڀريون، هاڻ ان جي ڪيئن پيو تعريف ڪري. کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر. اکڙيون کڻي ناز منجهان نهاريائون، ڪهڙا منظر ٿا پيدا ٿين. کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر. سورج شاخون ڌڪيون، معنيٰ جيڪو سورج آهي ان جون شاخيون ڌڪجي ويون، ان جا ڪرڻا جهڪا ٿي ويا، ڊم ٿي ويا. سورج شاخون جهڪيون، ڪوماڻو قمر جتي سج ئي ٻڏي ويو هليو، اتي قمر ڇا بيهندو؟ اتي قمر به ڪئين قمر گم ٿي ويا آهن. کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر، سورج شاخون جهڪيون. سورج شاخيون جهڪيون ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا. وري اهڙو وڏو انسان آيو آهي، انسان خود جيڪو آهي سو هن ڪائنات جو روح آهي ۽ هي سڄي جيڪا ڪائنات آهي تارا، چنڊ، سج، هي وڻ، هي ڌرتي اهي سڀئي ماڻهو جي لاء آهن ۽ اهو جڏهن ماڻهو وڏو اهو جڏهن ماڻهو ٿو اچي ان کي جيڪو آهي سو تارا به سجدا ٿا ڪن، تارا ڪتيون تائب ٿيا ديکيندي دلبر معنيٰ جيئن ئي دلبر کي ڏٺائون ڄڻ ته ڪنهن انتظار ۾ هئا. هي تارا ۽ ڪتيون، هي چنڊ ۽ سج اهي سڀ انتظار ۾ هئا ته محبوب اچي، ماڻهو اچي، ڇو ته اهي الله سائين ماڻهو جي لاء سڀ ڪجهه اڳ ۾ ٺاهي ڇڏيو سڀ شيون ته ماڻهو اچي ته ماڻهو جڏهن آسمان ڏانهن رات جو ڏسي ته ماڻهو کي ڊپ نه ٿئي، انهي ڪري هن قنديلون ٻاري ڇڏيون. هو تارا پوکي ڇڏيا سڄي آسمان ۾، خود تان اندازو ڪريو ته ڪڏهن تارا نه هجن. ۽ رات رات اونداهي ٿيندي آهي ۽ جيڪڏهن بجليون وجليون نه هجن ته هي ماڻهو آسمان ڏانهن جڏهن ماڻهو نظر ڪري ته ڪيئن ماڻهو جو هانء ڦاٽي پوي. پوء جڏهن اتي وري تارڙا ٿو ماڻهو ڏسي ته لڳي ٿو ته مٿي به ڪو جهان آهي، مٿي به ڪا دنيا آهي، اتي بتيون پيون ٿيون ٻرن. تارا ڪتون تائب ٿيا ديکيندي دلبر. دلبر کي ڏٺم ته تارا ڪتون سڀ سجدي ۾ پئجي ويا. جهڪو ٿيو جوهر، جهڪو ٿيو جوهر جانب جي جمال سين. معنيٰ هي جيڪو منهنجو جانب جيڪو آهي، منهنجو جيڪو محبوب آهي، ان جو جيڪو جمال آهي، ان جو جيڪو حسن آهي، جيڪو ان جو، ان جي جيڪا خوبصورتي جيڪا آهي، معنيٰ اها جڏهن خوبصورتي انسان جي محبوب جي جڏهن جڏهن ظاهر ٿي آهي، تڏهن اهي سڀ شيون، سڀني شين جو جوهر، سڀني شين جو روح، سڀني شين جي روشني جيڪا سا ختم ٿي وئي. اهو آهي عظيم انسان، اها آهي انسان جي عظمت جنهن کي خدا سجدا ٿو ڪرائي، جيڪو آهي سو تارن کان به سجدا ٿو ڪرائي، ملائڪن کان سجدا ٿو ڪرائي، سج چنڊ کان سجدا ٿو ڪرائي. اها انسان جي عظمت آهي. ۽ انسان کي ان عظمت جي لڄ رکڻي آهي ۽ انسان کي اها لڄ بچائڻي آهي اهو جيڪو ماڻهو جي زندگي جو جيڪو جوهر آهي اهو جوهر بچائڻو آهي جيڪڏهن اهو بچائي ويو جو ته هي تارا چنڊ ڪچون هي سج هي سڄي ڪائنات خوش ٿيندي سڄي ڪائنات ماڻهو کي سلام ڪندي سجدو ته هون ئي ڪيو آهي پوء اطمينان جو ساهه کڻندي ته ها الله سائين اسان کي جنهن ماڻهو جي لاء ٺاهيو هو، اهو ماڻهو واقعي جيڪو آهي سو ڀلو نڪتو، اهو ماڻهو سهڻو نڪتو ۽ ان ماڻهو هن ڌرتي کي جيڪو آهي سو جنت بنائي ڇڏيو. ڇو ته ماڻهو جو مقصد ئي اهو آهي ته هن ڌرتي کي جنت بنائڻو آهي. وري اچو ته اهو بيت پڙهون ڪيڏي جيڪو آهي سو خوبصورتي سان انسان جي ساراهه ٿو ڪري، انسان جي عظمت جي ڳالهه ٿو ڪري ۽ اسان کي به اها انسان جي جيڪا عظمت آهي ان جي جيڪا حرمت آهي ان کي بحال رکڻو آهي ۽ جيڪڏهن اها بحال رهي ته انسان ۽ انساني سماج بچي ويندو. کڻي نيڻ خمار مان جان ڪيائون ناز نظر، سورج شاخون جهڪيون ڪوماڻو قمر. تارا ڪتون تائب ٿيا ديکيندي دلبر، جهڪو ٿيو جوهر جانب جي جمال سين، جهڪو ٿيو جوهر جانب جي جمال سين، جهڪو ٿيو جوهر جانب جي.